هذا الحوش، هذا الجنب، هذا يبيع شقق، شقة يبيع لك، العمارة كله يبيع، الأدوار يبيع. وهذا مدخل السيارة على ما تحب. وهذا عاد الحوش تبع دوران. نجيب نسوان. لا، هنا فاضي. والآن ندخل الشقة. طبعا هذا فندق ضيافة العرب على الذي على 3 جنبك. وهذا الشقة الدور الأول. الزبون ترسل بهم يجي يقول لي طب. هذا حمام، هذه الصالة، هذه كل صالة، هذا مطبخ. وهذا حمام، وهذه غرفة. وهذه غرفة. وهذه غرفة. ممتازة جدا. نطلع الدور الثاني. هذا الدور الثاني. هذا عادل، ها وراك هذا الحوش. حقيقة ها تقدر. طبعا ابو دور طالع مقطع بس مش مسطح. الدور الثالث والله قد مقطع، لا طلع. إيه. خلاص ما عرفنا بدون سطح دلوقتي. بدون صوت بس قام مقطع. نفس التقسيم اللي نازل.